السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي شافاتي كويزين دو موند. اليوم ان شاء الله غادي نقدم لكم واحد الحلوه بلا فران. بغيت نقدمها لبنتي عيد الميلاد ديالها. دونك حلوه كتجي هائله في الشكل وفي المذاق. ان شاء الله غادي نبداو. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais préparer un gâteau que moi je vais faire pour l'anniversaire de ma fille. C'est vachement joli, donc on va commencer. Donc tout d'abord je vais mettre ma gélatine donc dans un liquide froid. Donc moi je vais le mettre dans le lait. Donc j'ai pris la gélatine agar agar en poudre. دونك دابا غادي نصاوب لا جيلاتين ديالتي، غنديرها في حليب بارد. انا خديت لا جيلاتين غبره حيت هنا عندنا جيلاتين ماشي حلال، الوغ كناخدها اغار اغار فيجيتال احسن. دونك كنديلويها في الحليب ومن بعد غادي نديرها فوق العافيه. دونك je vais la porter à ébullition jusqu'à ce que ça va devenir gélifiant. اول حاجه غادي نبغيها لهاد الحلوه. دونك خديت واحد الغراف ديال لي فروي مخلطين. تقدروا تاخذوا l'ananas الا ما لقيتوش لي فروي ميلونجي. دونك j'ai pris un pot de fruits, bien sûr avec leur sirop parce que j'ai besoin de sirop que je vais passer. دونك غادي نفوتهم، غادي نصفيه حيت غنحتاج السيرو. دونك لي فروي ديالي غنديرهم هنا. je vais séparer les fruits avec le sirop. من بعد غادي نجيب واحد المول بحال هكذا، يكون هكا من التحت مجموع داير. انا خديت هذا المول هذا، تقدروا ديروا اي مول بغيتو. وغادي نحتاج لي بودوار. دونك جي بيزوان دان مول كوم سا que j'ai mis le papier sulfurisé, un moule avec un fond comme ça. Donc je vais avoir besoin des boudoirs. Donc je vais mettre tout ça dans le moule. غادي ناخذ لي بودوار، غادي نفزقهم في السيرو اللي خديت من لي فروي وغادي نسقهم في المول. Donc je vais mettre mes boudoirs de cette manière que je trempe dans le sirop. دونك لي بودوار ديالي كيجيو هكذا، غادي ندير هنا في الوسط. دونك لي بودوار ديالي كيجيو هكذا، كنستفوهم بهذه الطريقه هذه. دابا غادي نكملوا الوصفه. دونك on va finir la recette. Donc je vais monter ma crème chantier. Je vais mettre 40 centilitres de crème. غادي نطلع لا كريم شونتيي ديالتي. عاد غادي نزيد لها السكر. غادي ندير كاس مع مرش ديال السكر ثقيل. السكر ديروا على حساب كل واحد كيفاش كيبغي الحلاوه. دونك جي مي ان فير با بلان دو sucre glacé. Donc je vais monter ma crème.
لا كريم ديالتي هي طلعت، غادي نديرها تبرد ونعاودو نرجعو نكملو الوصفه. Ma crème chantilly, donc voilà, il est monté, donc je vais la mettre au frais et après on continue la recette. Donc je vais préparer une deuxième crème. Donc je vais mettre 4 yaourts nature. دونك هنا درت 4 ديال الياغورت ناتور. غادي ندير واحد البواطه ديال الماسكاربون. دونك جو مي اون بواط دو ماسكاربون. Je vais mettre un demi-verre de sucre glacé. Je mets pas beaucoup de sucre parce que les boudoirs déjà ils sont sucrés, les fruits. Je vais mettre un petit peu de vanille. Moi j'aime bien l'arôme vanille. غندير شويه ديال درت نص كاس ديال السكر وغادي ندير درت 5 ديال الفاني. دابا غادي نزيد هذه لا جيلاتين ديالتي، ها هي عقدت غنزيدها. دونك جو في ميتر ما جيلاتين اغار وغادي ندير شويه ديال السيرو ديال les fruits les خديت. Je vais mettre un petit peu de sirop que j'ai récupéré. Donc après je vais battre tout ça. Donc la crème ديالتي ها هي ضربتها، لا الماسكاربون والياغورت لا جيلاتين. غادي نزيد لها واحد شويه ديال لا كريم شانتيي ونعاود نطربها شويه. Donc j'ai rajouté un petit peu de crème chantilly à cette crème là. Donc après je vais battre un petit peu. دابا البنات غادي نزيد في هاد لا كريم، غنزيد هذوك لي فروي، غنزيد شويه، كل واحد يدير قياس لي بغا. Juste pour donner un petit peu de couleur à mon gâteau à l'intérieur. نعطي شويه د اللون الحلوه ديالتي من الداخل. Je vais prendre un petit peu les rouges, les petites cerises. دونك دابا غادي ندير النص ديال لا كريم ديالتي. Je mets là un peu de crème. Donc après je mets une couche de boudoir. J'ai oublié de tremper les deux, mais c'est pas grave. نغطي كاع هاد من بعد نعاود لا كريم. Donc je verse tout.
دونك نعاود ندير اون كوش دو بودوار. غادي نديرهم هكا غنقلبهم. دونك جو مي اون كوش دو بودوار. دونك شفيني ابخي. دابا الحلوه ديالتنا غادي نغطيوها وغادي نديروها في الكونجيلاتور لمده ساعتين. خاصها فريمون تبرد باش هذيك لا كريم غادي تخدم فيها لا جيلاتين. دونك je vais couvrir mon gâteau et après je vais le mettre au congélateur pendant 2 heures. Donc à tout à l'heure. Donc الحلوه ديالتنا خليتها ساعتين في الثلاجه في الكونجيلاتور. Donc j'ai laissé mon gâteau 2 heures. Donc je vais essayer de le renverser. دابا غادي نكملوا التشكيل ديال الحلوه ديالنا. غادي نكمل الحلوه ديالتي ديك لا كريم شونتيي اللي بقات ليا. غادي نكمل الحلوه ديالتي. غادي نزوقها Je vais finir la décoration de mon gâteau et après je reviens. Donc الحلوه ديالتي كتجي هكذا. غادي نزوقها un petit peu des fruits confits، نعطيها شويه ديال اللون. كيبقى اختياري، كتزوقوها باش ما بغيتو. حلوه كتجي سهله بلا فران، تفرحوا بها وليداتكم ولا الا جاو عندكم ضياف. انا درتها اليوم العيد ميلاد ديال بنتي، علاش لا تكون حلوه ديال العيد ميلاد. Moi, je l'ai préparé pour ma fille aujourd'hui, c'est son anniversaire. Alors, je voulais partager avec vous cette recette, ce gâteau magnifique. Je vais la décorer un petit peu au milieu. De toute façon, la décoration, ça reste par rapport à chacun, peut décorer comme il veut. Je sais pas si je vais rajouter quelque chose. Un petit vermicelle, juste pour les couleurs.
كيبقى اختياري البنات، كل واحد يديكوريها كيفاش ما بغى. ليسونسيال هو الفكره ديال الحلوه، وابخي لا ديكوراسيون كل وحده عندها الذوق ديالها. دونك كنتمنى ان شاء الله هاد الحلوه تكون عجبتكم. كتجي هكذا هائله وبلا فران، شكل جميل. نتمنى ان شاء الله تكون عجبتكم هاد الوصفه وتجربوها. J'espère que ce gâteau vous a plu et que vous allez essayer, bien sûr. Donc maintenant je vais le mettre au frais. Il faut qu'il reste au frais au moins 1 heure. دونك دابا غندخلها الثلاجه واحد الساعه ديال المكانه باش عاد غادي نقطع. دونك كنتمنى ان شاء الله تكون عجبتكم هاد الوصفه البنات، وكنقول لكم الا وصفه قادمه ان شاء الله والى اللقاء. Donc je vous dis à la prochaine et à bientôt.